اللهم صل على محمد وآل محمد। रोज़ा मुबारक हज़रत अली अलैहिस्सलाम हमारे साथ रहेगा इंशाल्लाह। हम आपको मौला के ज़रे की भी ज़ियारत करवाएंगे और तमाम मोमिनीन के लिए नैब ज़ियारत और दुआ गो रहेंगे। يمرون حفلات راح تشوف. ما شنو؟ الشهر ورده مثل عبد المطلب، مثل قمر العشيرة، مثل أم البنين، مثل زينب العقيدة. هؤلاء أيضا الله اصطفاهم وخصهم بعناية خاصة واعتبرت لنعت. فلما سمعت بأخلاق النبي ومقام النبي، والنبي بعد لم يبعث، سمعت بأخلاقه بصفاته بجماله، هي التي تقدمت لخطبة نبينا علي من هنا في جميع هذا الدين وفي سبيل من ترفع راية علي تنخفض كل الرايات. لا تصلي على النبي مرة واحدة، صلي عليه 3 مرات.